ہاں، بی چی بوت؟ ما ایف ایس سی چکاس باز برت۔ ما درسیں نودربراں چہ گیشتر نمبر گپت۔ ابی، نوں من ترا شالا پہ وانگا دیم دیں۔ ابا، شال ءِ ہرچ سک باز انت۔ شال ءِ ہرچ ءَ تو اوپار کت نہ کن ئے۔ من نہ رویں شال ءَ وانگا۔ من تئی کرا ملک ءَ کار کنیں، وتی ہمکوپگ بیں۔ ہاں منی چک، وان، تو وانگا سک زبر ئے۔ منی واہگ بوتا من ترا ڈاکٹر بکنیں۔ اناں ابا، من ترا یل کت نہ کناں۔ تئی حساب کنگ ءُ وترا ڈاکٹر جوڑ بوگ ءَ من ءَ ہچ وشی نہ رسیت۔ ابا، تو اگہ ادا مزدوری بکن ئے، منی واہگ پرشاں۔ منی آخری واہگاں پیلو بکن۔ من چہ تو دگہ ہچ نہ لوٹاں۔ اناں ابا، من تئی واہگاں الم پیلو کنیں۔ اے درکسانی ءَ منی ءُ تئی مات ءِ واہگ بوتا من ترا ڈاکٹرے جوڑ بکناں۔ تئی مات ءَ اے کوڑیں دنیا یلہ کت۔ تئی مات ءِ خاطرا مئے واہگاں پیلو بکن۔ ہو ابا، ما الم پیلو کناں۔ برو وتی چل ءُ لانچا بکن، باندا الم ءَ من تئی ٹکٹ ءَ کنیں۔ اسلم، ادا مردم ءِ جند نے، تو ادا اتکا اوشتاتگ ئے، ادا نوں مردم ءَ لوٹاں ما۔ اکبر، اے زنگی چرئی ءَ او اے زنگی زما تو چو شما مئے روڈ ءِ سرا بوشتی، مئے جندا یکی جان کشی۔ اسلم، تو تفنگ ءَ بدار، برے مو روڈا مردم چاری کائیں برے۔ اسلم، اسلم، دمک دو مردم پیدا۔ گوشتے دست چست کنے۔ اکبر، ایشی تلاشی ءَ گر۔ تو منی نام ءَ مگر، تو زان نزان شبین منی کلاس پیلو ایں۔ مارو وقت ایشی کاپی دزتگ ما جتگی۔ اچھا، اکبر بزاں تو ادا پدا دزی شروع کتا۔ ہاں روچی ترا لٹ ٹوش نہ کناں، تو سیدھا چو نہ بے۔ اڑے بجن پولیساں پونے۔ موبائل من گون نی۔ تو تفنگا جل کن، ایشی گپ تو نہ سمجھے، ایشی نہ گو کہ منا موبائل گون نی، اشتی موبائل منا گون نی۔ شبین مارا معاف کن، آئندہ ما دزی نہ کناں۔ چون کناں؟ چو معافی نہ کناں، چو ما ایشاں یل نہ دئیں، صبر کن بچار گونو۔ تو ہر چیزے ترا کارے بلوٹ مار ترا دیاں، یکے چکر مارا معاف کن۔ منا وہی چرئی کاریں، اگہ دئے گڑا شمارا معاف کنیں۔ منا سپے بھی کاریں۔ دستاں برز کنے، گوشتے۔ دمکاں پچ کنے۔ ساچان شاباش، تلاشی بگر، ہرچی گونے کشے۔ چشمہ کی گو؟ ایو گڑا تیری ہم زوال کنگ نہ کرزاں۔ شابا بتچے۔ انگا چکر رے، یکے چارے۔ دے من چشمہ کا۔ ساچان، وشیں چیزے رسے، چرئی بھی رسے، سیکلی بھی رسے۔ زمبی وشیں زمبی۔ دگہ ترا گپے بوشی، کاروباری بھی رسے۔ نوں ڈاکوئی کاروبار شروع۔ ارے۔ بیا۔ سائیکل ءَ سوار باں۔ ہاں، تو کدی ایر اتکے؟ چلائینگ ءِ جند نزانی، من کپتگوں، تو سداں نئے۔ او پیر پیر موٹر سائیکل سر کپتگ ئے، بڈے چرئی۔ چرئی زم ٹکر ٹکر تو کپتگاں، پیراں چنن نی۔ تو بے باتے۔ برواں باریں۔ وش و جوڑ اتاں۔ چراگ، تو گڑا کدی داخلہ زورے؟ من باندا داخلہ زوری۔ من پتا پونے کن کہ من رستگوں سلامتی۔ او پتا پون کن کہ پریشان مہ بی یار۔ ہلو۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، من چراگ ءَ برا۔ بلے، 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 تو وش جوڑ ئے؟ آؤ، من جوڑ وش اوں۔ پتا را حال دے کہ من سلامتی سر بوتوں۔ ما انو رویں تئی پتا حال دئیں۔ وش ئے۔ وشنام بات ئے۔ چراگ جان، تو کمو من آرام کن کہ تو دم برتا، باریں ٹیوشن ءَ پدا کائیں۔ شر رشید، تو چراگ جان ءَ چاہے واریں، ما اکیڈمی ءَ لگی پدا کائیں گڑا۔ سلام علیک۔ تئی چکا پون کو، من سلامتی سر بوتوں۔ اللہ سلامت بکن۔ فضل، تو سرپد ئے ادا نوکری گریب ءِ واسطہ نہ، تو چک انگتی دیم داتا وانگا؟ وانگ تہنا نوکری ءِ نام نہ، وانگ مردم ءِ زانت بڑی، بے وانگا مردم جناورے۔ تئی ہبر راستے، دنیا وانگا ایں، ما سر سریں، ما شما ناوانندہی ادا چڈے کشگاں۔ مئے بلوچاں شریں تعلیم بوتیں، دبئی ءَ باگا کارے نہ کت، گڑا کمپنی ءَ کارے کتگا۔ ہئو، تعلیم ہر کجام جاگہ مردمانا آباد کن۔ برو نانی چنڈے چناں وراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چالے کیسے برابرے کیا؟ تو ہبری صحیح ہے؟ چونی ہبری؟ ناکو ناگمانی چک وانگا شالا اتکا۔ او من دی مرچی یونیورسٹی داخلہ زورگا یا۔ اے ادا چی کن؟ اے ادا وانگا اتکا۔ اے وانی چی کن؟ گڑا تو ادا چی اتکگے؟ انا ڈے، منی ہبر ءِ مطلب اش انت کہ اشی ءِ پت بے تعلیمے اور نوکر ہم نہ انت۔ منی پت کجا تعلیم والا ایں اور کجا سرکاری نوکری؟ من بھی ادا وانگا اتکگوں۔ انا ڈے، اشی ءِ پت و دھکانے۔ ہر کسی ہرچ ذمہ داری ہدایاں زرتا، ہر چکے بنیادی حق کی وانگ۔ بیل دے تو اے ہبراں۔ ہبر یا صحیح ہے؟ مرچی من کسے دوست بی۔ تو وان نہ گوشتا مہر دروگی؟ ہاں یار، من سرپد نہ بوتوں کدی مہر۔ آ کئے ایں؟ آ سرپد ایں کہ ترا گوں آئی ءَ مہر ایں؟ اناں یار، آ صحیح نہ ایں۔ آ مئے ہم مکتبی ایں، پری ناز ایں۔ تو پرچا گوش نہ کنے؟ تو پکا ناسرپدی ئے۔ من ادا وانگا اتکگاں۔ آ مئے پت ایسی مزدوری کناں، مئے واسطہ پیسہ دیم دیاں۔ بایدیں من ادا بواناں۔ اڑے تو چونیں ہبر سوچے؟ مہر و اللہ ءِ دادے، وانگ و مئے منتے۔ گڑا من چون کنیں؟ تو یک نمدی بلک، آئی ءِ توکا وتی دل ءِ ہبراں بیار۔ گڑا من نمدی ءَ کجا بدئیں؟ تو باندا سھب ءِ سرا نمدی ءَ لائبریری ءَ ایر کنت۔ آ ہر روچ سھب ءِ سرا لائبریری ءَ کیت و یک کتابے وانی۔ آ کتاب ءِ نام ءَ من ترا گوشیں، ہما کتاب ءِ توکا مانی کن۔ گڑا دگہ یکے چستی بکن۔ مرچاں شال ءِ توکا جنک سک بلوچی کتاب واناں۔ من ترا ہما کتاب ءِ نام ءَ گوشیں، ہما کتاب آئی ءِ وانگیگ ایں، ہمائی ءِ توکا مانی بکن۔ شریں باریں۔ ہاں، چی بوت ترا؟ تئی پت ءِ کرا انچو زر باز ایں، تیوگیں تربت ءَ ہیرات بکن نہ کٹاں، بلے مارا ادا وانگ ءَ ذلیل کتا۔ نا نا ہان، ما ذلیل نیاں۔ ساری رندا ما فیل بوتگاں، پت ءَ اے رندا ارادہ کتا کہ ما شمئے واسطہ دو میڈیکل سیٹ بہا زوریں۔ گڑا انگہ شریں، مارا وانگ وت واک نہ کن۔ گڑا پرچا گمیگے؟ بیا بولی لیب کناں۔ بلے واجہ۔ کور شما؟ تو زانے منا پجا نیارے، لیڈری کنگا ئے؟ تورا کوچک، یکے لگت دئے، دومی بکواس کنے۔ تو وتا بلائیں ڈونگی کنے، تئی عزتی دور دا مرچو تو بجتی نی۔ تو تنگا کسان ئے، ترا پمے جن نی۔ منی دلا کہ 8 نمبرے گوری دئیں، بلے من چارے منی توپنگ گوں لگت تو جان۔ من 8 نمبرے بجنی نے، آ میری نہ میری، بلے منی توپنگ منا و زخمی کن۔ تو ہر ببو، سرمباں بچار، اشتر مبو، دور مچار کہ کنڈیا بکپے۔ اے مئے راہ ءِ سرا نوں سنگ کے ءَ داتا؟ آ مردی اوشتاتا۔ او بچے، ادا بیا، اے روڈ ءِ سرا سنگاں دور کن گو۔ اے من جندے زمین نے، اے سنگاں من وت داتا، تو شانگا بیا سنگاں دور کن، بوشت من دردی میچی نے، مازی میری تو۔ اے مرد و زر گپت، بچے وتی جانا کش، ناکہ اے ترا کشی۔ اوشتا نہ کشی، من تو دو مردماں۔ اے نہ نوں ما اوشتی، اے مرد منی جندا کشی۔ بوشت نا، تو چی گو؟ بلکہ من پشتا روگا ترسگے واسطہ؟ نا، من شریں جاگہ چارگا اتوں، تیرے جنگے واسطہ۔ بدار وتی پاداں، تیر تنگا ما برزا جتا۔ تیر کہ ما ترا بجتینی، تو چنڈوک حساب نہ بوتگ اتاں۔ بیا ادا بچے۔ تو منا بگو، ای تفنگار تیر کے مان کتا؟ من مان کتا۔ ای وڑے ردی نے تو کتا، مرچی وادی نہ کنے۔ ای تفنگا گندے آس برت، کلائیں ما ہارٹ اٹیک بی بی۔ تو وہ مرچی منا کشتگا، بلے منا خدا بچارین۔ بیا ای سنگا دور کر رواں۔ منی سمجھا نہ تو کجا روگا ئے؟ من لاپے شوہازا روگا ہوں۔ درائیں دنیا لاپے شوہازا پہ در پہ دریں۔ من ہم لاپے شوہازا روگا ہوں۔ کس تئی وڑا لاپے شوہاز نہ کن۔ من ہم تئی ہمراہی مجبور ہوں۔ چک چک مکن، بے سائیکل سوار بو۔ منا مزن شریں چیزے دست کپتا۔ چیزے؟ چونیں چیزے؟ کتے۔ منی چون کئی؟ پاچے کن بیچاری۔ آؤ۔ راشد، من بلوچی وانگ نزانی۔ اے کت نقش ایر کتا پہ پرینازی واسطہ، بلے منی دستا کپتا۔ اچھا، ادا اے وڑ بوگا ایں۔ راشد تو چوکاں کتے جواب بدے، لوٹائینی۔ پدا من تو انچیں ردے کشنی کہ آئندہ اے وڑی کارے کنگ ء ساری منا و ترا یات کاں کہ من اے وڑ کتا۔ ہاو، تو راست گوشے۔ بغیر لٹے ورگے شر نبی، لوٹائینگا من لازم لوٹائینی نے۔ براں گڑا کوارٹرا، کتے جواب بھی لکھاں، آرام بھی کناں۔ برو ہاں۔ براں۔ بیٹا مارا کشت تو ایک پکار پگار والا نا۔ واجہ نا چی بوشے؟ اے واجہ مارا کشت تو ایک پکار، بے پگار نہ۔ کار ہلاس نہ تو انگت تک ہمائی کٹ داتا وپتگے تو۔ سبگیں پسیں روچے سرا بستا ہمائی تو بچا چالی کار مردم نہ داتی پسارا۔ اے کارا ناگمان تو آئی کنے؟ واجہ ما ہمائی کارا بوتگوں، منا دم برتا، من کم وپتگوں۔ نزانی تو کدی کارا بوتگے، ماٹی مکن تو وپتگے۔ واجہ، ما کار و کنی، منی پگارا گیشتر کن، ما وتی چک شالا وانگا دیم داتا، 8000 منا بس و نبی۔ پگار گیش بوت نکنت۔ منی ملک اینچو فائدہ کشگا نہ انت کہ من تئی پگارا زیادہ بکنی۔ تئی اینچو وپسگش منی ملکا بچہ تو تباہ کتا نشتگی۔ واجہ، تو منی پگار اگر 2000 روپی پر بکنے، ما ہچ دم نہ کئیں۔ ناگما من تئی سرا ہچ بھروسہ نہ کن۔ من تئی کارا چاری، نوں من تئی پگار 2000 کلدار پر کئیں۔ آ بچی ء بچن کوڈالا، من اشی روگا اوں گڑا۔ یار، من چون بکناں کہ اے دستا بیتی؟ کتے جواب ء بلے، جاگے لوٹائینی، ٹیٹ لٹے دیاں۔ شر، من کتے تہا لکھی کہ تو پارکا بیا اور من تو گند و نند کناں، پدا وتی دل ء ہبراں کناں۔ او، تو گڑا انچو بلے، آ الم کیت۔ من اے نام کتا لکھی، بلے اے کتا نقشہ کے روتاں؟ یار، گڑا تری اے نمدی کوا چی رستا؟ اے یار، لائبریری ء منا کتابے توکا دست کپت۔ تو گڑا بلک کہ پدا کتابے توکا ہمیشی ایر کن۔ یار، گڑا اے کتابے توکا اے گندیت تے؟ ہاو، آئی جواب انتظار نا۔ ہاو یار، تئی اے ہبر راستے۔ گڑا بلک کی نا، شروع کن۔ چہ ناگمان کاپ۔ ناگمان تو چی بو؟ ناگمان۔ ناگمان، پادا۔ ناگمان، تو اچو کار چیا کنے؟ ڈاکٹر ترا کار منع کتا، تو انگتی کار کنے۔ دہکان محمد، من کار کئیں بغیر کارا، منی چک آئی تو بغیر زرا بزگ بی۔ ناگمان نا سرپد، تو وتی بزگی ءَ بچا گوں۔ منی بزگی ءَ سوچ، منا وتی چک ءِ وانگ ءِ فکر ایں۔ ہاں ناگمان۔ تو انگت ءَ نشتگ ئے، تو گوں من کار کی دم نہ گریواں۔ واجہ، ناگمان کارا بوتا، سرے ترتا توستا۔ ناگمان، تو وتی 3000 ءَ بزور، تو کار کت نہ کن، تو برو، من ترا کارا داشت نہ کی۔ واجہ، من کارا مکش، منی چک بزگ بی، من دگہ جاگہ کار نہ رسی۔ ناگمان، تو برو، من ترا مپتا پگار دیگا اوں، تو کار کت نہ کنے۔ واجہ، ناگمان ءَ کارا مکش، ناگمانی کارا من وت کئیں۔ کم بخت، تو وتی کارا کت نہ کنے، تو گشے من ناگمانی کارا کئیں گوں؟ ما ناگمان ءَ کارا نداری۔ من پگار دات نکی ناگمان ءَ۔ جلا رو شر، بالا رو شر، من کارا کشتا۔ من روگا اوں۔ وشی۔ واجہ ترا چی ءِ کمی، تو اے گریب بارا کشے؟ آنڈے بچے، تو ادا نشتگے چپس ورگا ئے، ترا چپس کئے داتا؟ ترا پنچی گون نہ بوتا پہ مشونکی واسطہ۔ اے سائیکل پوشی پر نیا، اے سائیکل پوش من بیا کو 20 کلر پٹانے کرا چپسی گئے ہوا۔ ارے ڈئی، تو اے سائیکل ءِ پوش 20 کلدار ءَ بہا کو؟ کم از کم 50 کلدار ءَ بہا کو تینی۔ پادا اینگو بیا، بیا۔ آ مردمے پیداکیں۔ کلام ءَ ای و سستہ و پیداکیں۔ تو مردم مردمے نہ جتا، دزی مزی نہ کتا، ای مارا ما کشی۔ شبین۔ ہاں۔ مئے سیٹانا لہتے مردمارا وام پہ۔ گڑا من چون کنی؟ زانے من وام دار تو ہمودے چہ زبر دیانے اتکگے؟ گپ چو اے وڑا ایں، لہتے مردما مئے سیٹ ءِ وام پہ۔ تو مئے کارا بکن، ترا ما زر دیاں۔ زانے چی، من ترا مزدوری لگگاں؟ ترا بانے بندگی کہ بیا کار کن؟ چونیں کارے؟ کار اش کہ برو مردمانا واما بگر اور ہرچ مردمے سرا ترا یک 5000 رسی۔ شریں کاری، نوں سائیکل بہا کنگ ضرورت نہ کبی۔ اناں شریں بگو تئی ما کارا کناں، بلے کجا بیاہاں؟ سیٹھ نقیبی دکانا بیا، سیٹھ نقیبا زانے؟ او، اے بازار چک چک ءَ پجا کاریں۔ تو برو، من و اے کایاں، ترا نیاریں گوں مئے سائیکل یکینے۔ شابا برو تو۔ السلام علیکم۔ یار چراگ تو چچو وانے؟ تو وترا پوشت ایر کو پہ وانگا۔ وانگا یلکا مرچی سک کنجوسکی بی کن۔ من ادا وانگ ءِ واسطہ اتکگوں۔ من ادا فضول خرچی ءَ نیاتکگوں۔ منی پت مزدوری کنت و منی واسطہ زر دیم داں۔ من وانی وتی پت ءِ واہگاں پیلو کنی۔ تو وانے کجا زہما جنے؟ میڈیکل سیٹ ہستا نوہاں۔ بلے یار اے سیٹ و واجکاریں چکانی آں۔ نوہان و راشن واجکاریں چکاں، ترا اے کئے سیٹ انت؟ ادا این ٹی ایس ءِ چکاس بیت، ہر کس ادا گیشتر زانتکار بیت، سیٹ ءَ ہما با۔ تو کجام ملکاں نشتگ ئے، کجام ہبرا کن ئے؟ من شمئے ہبراں دلپروش نہ بیں، ہرچی گوشئے بگوشئے۔ تو بوان، من نگوشاں تو مہ وان۔ بلے ما حقے گپا جنگا آں۔ تو مننے شر یا نہ مننے شر؟ یار منا ہزار بژن بیت شمئے وڑیں چکانی سرا۔ گوں وتی مات ءُ پتاں دگایاں۔ مات ءُ پت گلاں کہ مئے چک شالا وانگایاں۔ اڑے یار، دزارا ما نہ گے، دزا مارا گے۔ واہ اڑے واہ، ما ترا سرپدی دات تو مارا میاری کت۔ اے ہما ہبر انت، نیکی بکن دریائے دور دے۔ برو انے ڑے۔ برو انے جا۔ شال ءَ مردم وانگ ءَ اتکگ، چچو جنجال انت۔ ورگاں وت بنائین، گداں وت بشود۔ وانگ ءَ ہچ ٹیم نہ رسی۔ صحیح، صحیح۔ ہاں ڈے، چی بوتا زنا؟ مئی نمدی پسو پرینہ داتا۔ نہ کنے، چی گوشی؟ منا گند ءُ نندے واسطہ گراسی ءَ توارے کتا، گوشی بیا گپ جناں۔ یک شرطی ءَ برو۔ چونی شرطی؟ اگاں تو منا ڈیو ءَ وارینے گڑا۔ یکی چی، سبت کا ترا نوں 10 ڈیو وارینی۔ رقص، رقص۔ اڑے ما مذاق کو اصلی شو۔ Sun is the source for photosynthesis and such pigments like xanthophyll. بزو۔ اڑے ما مذاق کتا، تو حق ءُ دل ڈیو یارتا۔ اڑے بس تو دعا بکن، پریناز منی بی بی، ہرچی لوٹے من ترا دئیں۔ اڑے ما ہچ نہ لوٹیں، بس اللہ تئی دل ءِ مراد ءَ پورا بکن۔ تو منی یکیں ہمبل ئے، ترا اللہ مدام سلامت بکنات۔ ترا ہم۔ من روگا اوں، بچا من شر لگگا اوں۔ ماشاءاللہ، تو باز ڈولدار لگگا ئے، بلے ورگ ور برو۔ تو بور، من رندا کائیں وری، من نہ لوٹی کہ آ منی ودار ءَ بکن۔ واہ بھائی واہ، ترا سک دوستیں۔ اللہ ہر کس ءَ تئی وڑیں دوست نصیب بکن۔ اڑے کئی انتظار ءَ؟ ما کسی انتظار ءَ نہ اوں۔ تو گڑا سٹ سرے۔ ما ادا گواتے ورگا اتکگ اوں۔ شمئے مطلب چی انت؟ ترا نے ادا ما لوٹائینتا۔ تئی جواب ما داتا ترا۔ چونی کتی؟ اے کار ہمیشہ۔ بیا گرکو نا، مردم قد ءَ تچ، بیا گرکو، ادا بیا نا۔ بیا نا، تچے چیا؟ السلام علیکم۔ بیا واجہ بنند ادا۔ واجہ، تو منی ہمساہگ ئے، منی ملک ءِ مردم ئے، منا 5000 کلدار وام بدے گوں، منی چک شالا وانگ۔ منی کرا ہچو زر نیست، من ترا وام بدیں، تئی آ مدد ءَ من کئیں۔ تو واجہ منی چونیں مددے کت کن ئے؟ سبزی ما ترا دئیں، برو بازارا بہائے کن، بن مالا کش، باقی فائدہ ما تو نیم باں۔ واجہ منا انو انو زر ءِ سخت ضرورت ایں۔ زر ہست ایں واجہ بدئے، کمو گریبیں مردمے مدد ءَ بکن گوں۔ زر ءِ منا وتارا ضرورت ایں، من جندا بوتیں ما ترا داتگا۔ شر واجہ منا سبزی و پروٹ بدئے ما بہا کنیں۔ رمدل تو واجہ بزور، ڈنا بر سبزی مبزی ہستا پروٹ بدئے بلے بازار بہا کنتے۔ جناب واجہ من ترا سامان دئے۔ او ناگو، دزاں مارا جا۔ سیٹھ دزی نئی، شوبینی ہمیشی کہ ما وتی وامانی واسطہ لوٹائینتا۔ ہاں؟ ہاں، گڑا بر نوں من نوکی دکان ءَ نندن ہمد گپ جنن نے۔ بچار منی سے کس ءَ را وام پر۔ او ای واماں پہ وشیں دلے نہ دیاں۔ ایشانی وامانی گرگ سک گرانی۔ تو گڑا گتی کنے واماں؟ تو منا چی سمجھتا؟ منا کے وام نہ داں؟ حقا منا بگندے تئی لوگا واماں سر کاں۔ ہر کسا گندے وام نہ داتاں، آئی گڑا واپسگ ءِ جاگہ قبرستان ایں۔ او، تو قبرستان ءَ واپینے؟ وتی نشانگ شر ایں؟ کلام، تو منی نشانگانی بارہ ءَ منا جست ئے؟ منی نشانگانی بارہ ءَ منی بچک ءَ جست کن، ترا گوشیت گوں۔ اناں، من وتی ایمان نہ دئیں، من تئی نشانگ گپتگاں۔ تو گڑا بزگ ئے یار۔ سیٹھ نقیب، تو آلو ءَ بیار، من نوں شمارا وتی نشانگ ءَ پیش داریں کہ چون لگی۔ اچھا ناگو، تو برو آلو بیار۔ ساچان، تو اے آلو ءَ سرا کن، آ اود ءَ بوشت۔ من کہ نشانگ ءَ جنی، گڑا سیٹھ زانت کہ منی نشانگ چون لگاں۔ اللہ زان منی نشانگ سرا بھروسہ انت۔ سیٹھ ءَ بھروسہ نہ کن، سیٹھ ءَ بدئے، بلے سرائے کن، اوشتی اودا۔ انگور ٹکری بو سرائے کن، بجن ایشی بلا، اے بلا اکرگینے ہو۔ انگوری ٹکر و انگہ مزنیں۔ ما سوچنانی نشانگ جتا۔ تو سیٹھ اے آلو ءَ سرا کن، اودا بوشت، تو منی وت نشانگ ءَ گندئے کہ چو شر انت۔ چے؟ تو نوں چو کو؟ ما مزاک کو، مزاک زانہ نہ بی۔ منا وتی نشانگ ءِ سرا بھروسہ انت۔ نا سیٹھ، منا بھروسہ نہ کن، سرائے کن مردم نظارہ۔ تو گڑا وت سرائے کن، ترا باور نہ کن۔ ہئو، راست گوشی شے۔ منی دل سک مانیں۔ اڑے بچلک تو سرائے کن جئینی۔ مرچی من ترا یکے بٹاں۔ من تنگریش سوری بشانہ نیستا۔ گڑا ہرچ مصیبتے کئے تو منی سرا لڈے۔ چو بوت کن کہ تو منی دکان چم ءِ چیرا کتا۔ ہمو ما 3000 کلدار تئی ٹیلا کتگاں۔ ترا بس نیا؟ پرواہ نی، شما سرائے نہ کنے گڑا یلہ ای دیئے۔ امیدیں آلو منی قسمت ءَ کہ نہ روگا انت۔ اوہو، اے وارو تو روپی وا۔ چلو تو من ہمے بگو، تو ڈاکوئی کدی تم شروع کتا؟ اے قصہ پہ تو پیروکی قصہ اے۔ اے چرئی ہما ٹیما منی پیروکا رو گون بوتا۔ یک روچے پیرک وپتگ ات تھتے سرا، گڑا کچکے اتک و پیرک ءِ سواس دپا کتاں و تات۔ پیرک کہ چاری کچکا منی سواس دپا کتگاں۔ پیرکا چست کو چرئی۔ تگی کچک، تگی پیرک، تگی کچک، تگی پیرک۔ پیرکا بزاں کچکا را کو مانتر۔ و چرئی داشت نشانگانا کچک ءِ سرا۔ کچک نو اینگو رو، چرئی داری اینگو، کچک نو اینگو رو، پیرک داری سرا نشانگا۔ آخریا پیرکا نشانگ داشت، داشت، داشت۔ دوش! گڑا کچک مو؟ اناں سیٹھ، کچک نہ مو، کچک در شو۔ بلے ہمے چرئی ءِ تیر ڈائریکٹ شو ہمساہگ ءِ چک ءِ دل بند۔ گڑا دیما چی بو؟ پیرکا را پولیساں بو، 2 ماہ بند کو، نان و ڈالی دا، پدا پاہو دا۔ او ہمائی مئے خاندان ءِ نام ڈاکو ایں۔ او شریں، مئے سر نشانگی نہ جا۔ شریں، گڑا نوں تو شت کنے۔ زانے ما بے عزتیں مردمے اوں کہ چوریں؟ ما عزت داریں، ما ترا ہم بے عزت نہ کنیں۔ مرچی سبارگا ما ہمے دوں۔ اے وتئی لائکی ایں۔ تو سیٹھ کہ مرگی کشے، نارشت بنائینے، گڑا ما زانی تو کڑائی کنے کہ آپے خرچے کمو کمتریں۔ ما زاناں تو بریانی کنے گوں۔ چٹنی من کاریں۔ من ہمے بگو، تو چٹنی ءَ کجا چہ کارے؟ دوشی چٹنی پہ نہ کما۔ اڑے یار، اشاں بلے شما دو ڈیو مزانی کارے۔ اوہو، اشاں گوں منا بلاہیں لٹے جا۔ چلو خیر، مسئلہ ہی وہ نہیں۔ بس صحیح ہے۔ شر گڑا سیٹھ، من کہلا نوں چکرے جنی تاکہ نان مان تیار بی، ورگا مردم کیتیں۔ ہاں، صحیح ہے گڑا۔ پوکو، شو اشترا بوٹے دیما۔ آ، گڑا سیٹھ شدہ پدا کن۔ یہ یار دے، یہ یار دے پدا بیا۔ تو پورا۔ یہ چلو چل رہی ہے برگا ہے۔ یہ یار دے پدا بیا، وتی کارا بکن رندا۔ یا کی بکشے۔ او، کارا بکنی رندا گڑا۔ ایشاں چون کنے؟ اے وا جنگل ءِ بادشاہ آں، سیریں مردمانی چک آں۔ افسوس ہمیشی کہ تئی نمدی پریناز ءَ پیسر اے ناشرانی دست ءَ کپتگ۔ اے شال ءَ وا وانگ ءَ نیتکگ آں، گنڈا گردی ءَ اتکگ آں۔ نوں تو چون کنے گڑا؟ انچو کہ من پیسرا کتا، انگا بھی ما انچو کنی۔ پریناز ءَ دگہ نمدی نبشتہ کنی و راہ دئی۔ چو ما یل دات نہ کنی پریناز ءَ۔ تئی راز نوں ناشراں دست کپتا، منا ببخش، من تئی کمک ءَ کت نہ کنی۔ اگاں تو منا وتی کوٹی ءَ در کنے، من تئی گلگدار نہ بیں۔ ما وتی بنڈک ءَ زوری رویں۔ نا، تو منی برات ئے، اے وڑیں ہبر مکن۔ بیا رواں کمرہ ءَ۔ نا، تو برو، من رندا کائیں۔ تو ورگ ہم نہ وارتا، بیا رواں۔ نا، منی نان دل نہ ئے، تو برو۔ تئی دل صاف انت، تئی مراداں اللہ الم پیلو کنت۔ حال کن چراگ، کجا گو روگا ئے؟ من لائبریری روگا اوں۔ تو کجا روگا ئے؟ او من بازار ءَ روگا اوں نارشتے رندا، بلے سے چار ماہ بیت تو کمرہ ءِ کرا نہ داتگ انت۔ تو وتی پتا پون کن، بلی کمرہ ءِ کرا راہ دنت، بچک سک اڑی کنگا انت۔ او یار، ہمک رندا پتا پیسہ وت دیم داتا، اے چکری بریں چیا پتا پیسہ دیم نہ دات۔ او یار، پون کنی حالے گری۔ شر گڑا من دیم پہ بازار ءِ نیمگا جنزان بیں۔ منی چیز ہمو رند ہراب بوگا ہاں، منا نقصان ایں۔ باریں سیٹھ گوں من تاوان کن نہ کن۔ سئے ماہ من چکے واسطہ زر دیم نہ داتا۔ من انگت کوشش کن کہ چکے واسطہ زر دیم، من چک بزگ بیا۔ دگہ پدا اڑے ای وڑیں کارے نہ کن۔ راشون، اگہ کنگا بہ بی مارا الم یات کن۔ ہاو اڑے، ایشرا ما چوشیں سبقے نہ دا کہ مارا یاد مہ کن۔ تو اڑے کدی سگریٹ شروع کو؟ ہاو اڑے، ہمائیں کہ شالا اتکوں کشگا اوں۔ بلے پتا حال مدے ہو۔ انا، من پتا حال دئی۔ ما و سگریٹ وت کشیتی کرے چیر بوتگوں۔ ادا چہ منا بھی کپسنی گوں۔ آو اڑے، لوگا پتے زی گنداں۔ ادا کس نہ گندی، موقع ہمیشیں۔ بجاں۔ راشن گپے زانے، زر بھی کٹتگاں۔ باندا پتا پونی بجاں، 25000 لوٹائیں۔ توڑے ہچ چرت مجاں، باں۔ تئی کہ سر سلامت بی، من چرت جنی۔ خیر گپے زانے۔ ہاں۔ تو برو نان بگر۔ چی گرے؟ کڑائی مڑائی بگر نا۔ تکئی بھی مانی کنگو۔ ہاں، اڑے، ہرچی شریں چیز گندے بگر بیا۔ شریں گڑا آخری دما کشی۔ آخری دما کشانی کن برو، شاریں، دا کس پجا نیاری۔ ماہگل، او ماہگل۔ ہاں۔ مئے ہم مکتب نقشہ مرچی نمدی داتگ۔ آؤ، گڑا چی نبشتہ ئے کتگ؟ نبشتہ ئے کتگ کہ منا گوں تو مہر انت۔ ہئو، ہئو، گڑا تو چی پسو دیم دات؟ تنیگا ما ہچ پسو نہ داتگ۔ گڑا بگوشی کہ منا ہم گوں تو مہر انت۔ وت سرا وت۔ زاناں ترا دوست نہ بی؟ دوستی و نادوستی ءَ نئیں، ما ادا وانگ ءَ اتکگیں، باید ہمشی کہ وتا گوں ہر مردم ءَ نام و دپ مکنیں۔ گڑا تو وتی ءَ وت زانے۔ ما الم پسو ءَ دیم دیاں، پرچا کہ دگہ پدا چشیں ردی یے مکاں۔ نصیر، برو ڈنا گراکے اتکا، تو نشتے پہ تئی چارگا، جلد کہ برو گراکا چوٹیں۔ بلے سیٹھ، رواں چارانی۔ ہاں، شما چے لوٹے؟ سیٹھ تو ئے؟ انا، من سیٹھ نہ آں۔ سیٹھ کجیں؟ سیٹھ توکا جوا جنگا ایں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چار سیٹھ، برابر خیریت؟ پٹرول والا سیٹھ، منا سیٹھ نقیب ءَ راہ داتا۔ گوشتے برو ایشی کرا پٹرول وام کن مان کن۔ بارے ترا گوشتگے آئی نا؟ آ منا گوشتگے پٹرول بر۔ ڈرمپے پاک گپتنے باپ رے۔ شر سیٹھ، پلا لیٹرے مان کن۔ نصیر، برو ایشی لیٹرے پٹرول بدے۔ بلے سیٹھ، تمام۔ پتہ ئے سیٹھ، ہاں؟ منی گوما جوا جنئے گوں؟ بلے ڑے، بیا ڑے، تیار اوں ڑے۔ آپو بئے بلے تو۔ پروا نی، بیا، مرچی پروا نی، لیب کن۔ تو پیسہ نہ، تو جوا جنگئے، نہ سیکل مگوازیں۔ پیسہ ضرورت نہیں۔ ادا ما جوا جنیں گوں، سیٹھ نقیبی ناما بلکیتے واما۔ بچا سیٹھ، تو یو واڑیا اگہ جوا جنئے گوں، ما کنیں گوں۔ تو کٹے، سیٹھ نقیبی ناما بلکی، گیلنی پٹرول من جنی، سیٹھ نقیبی ناما بلکی۔ اگر من کٹے، گڑا تو کیش بدے۔ سیٹھ بیجانی تو منا کنگلا کتا، تو ایشاں بدے بیجانی گوں۔ دے پتا ہاں، تئی گیلنی پٹرول منی دوستیں کلدا سرا سوتکگاں، بیا۔ چال کا شبین۔ آپ کنی من ترا نگو۔ نصیر، نقیب ناما 200 کلدار لکھ گوں۔ تو دیم سکو، تو من تو برواں، دگہ جوا مجاں۔ کلاما، من چوریں؟ من نوں ڈرم پہ جنی۔ پٹرول والا ہر 20,000 لٹا جنی، نوں مر رہی۔ ما تیار اوں، ڈرم بے جنے، دو ڈرم جنے بیا۔ ارے، سیٹھ نقیبی ناما ڈرم بے پٹرول شو۔ نقیبی ناما شتگاں، تو چے دل ترکے؟ تئی جیبا چے نشتگاں، پادا برواں۔ بیا کوارو، سائیکل بند کنا۔ سائیکل بند انگو؟ تی دماغ خراباں۔ سائیکل منی پاداں۔ ترا زاناں چے، ما ہیرونی لگگاں؟ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، حال کن بریں، گار بوتگے۔ آؤ یار، پری ناز نمدی اتکا۔ چون، تو زنا پدا نمدی داتا؟ آؤ، زی یکی ما روان دا۔ شر، حیال کن بچار، اے ہما ناشرانی مبی۔ اناں، منا یقین ایں، اے نمدی پری ناز ئیگیں۔ گڑا پچ کن بوانے، منی دل سک درکگا ایں۔ گڑا گوش دار۔ وعلیکم السلام۔ مئے نیمگا چہ سلام علیک۔ درب باتے۔ درب بات و سلام ءَ رند۔ منا امید انت تو وش و جوڑ ئے۔ تچکیں ہبر ہمیش انت، منا مہرے سرا ہچ بیسہ نہ کنت۔ پدا منی ہیال ہمیش انت، من نہ لوٹاں کہ روک نہ بوتگیں چراگ ء عشق ء آسی بکشیت و من گوں تو پہلی لوٹاں کہ من ترا دلپروش کنگا آں۔ بگندے تو چہ درستاں جدا ئے و من ترا شر زاناں۔ تو دل پاک و سمجھداریں مردمے ئے، بلے چکے درستاں چہ شتریں فیصلہ و مات و پت کناں۔ منا پہل کن، منا گوں تو مہر نہ انت۔ ہدائے باہوٹ ئے۔ یار تو لائقیں و زانتکاریں مردمے ئے۔ اگاں تو اے وڑیں کارا دلگوش مکن ئے، منا امید انت کہ تو پہ وتا شریں نامے کٹ ئے۔ نا سعید، من بے پریناز ء لائق نہ باں، نا کہ منا کٹتگیں نام کار داں۔ تو آ روچی وان نہ گو، مہر اللہ ء داں دی، مرچی کہ منا مہر ایں، تو گوشے اے راہ ء یل دے۔ بچار نا۔ بس! اگاں تو دیما ہچ مہ گوشے، منی تئی براتی سلامت بی۔ سعید، یار منا ببکش۔ ما وان نزانی من چی گوشگاں۔ منا ایشی مہرا انچو گنوک کتا، ما وان نزانی من چی گوشگاں۔ نا یار، من تئی دردا پہمگاں۔ اگاں من تئی کمکا کت نہ کئیں، من تئی دیما نہ اوشتیں، بلکیں تئی منزل ہمیشی۔ یار، منی گپاں دلا مکن۔ نا یار، من تئی گپاں کدی بھی دلا نہ کنی۔ من یک دگہ نمدی نبشتہ کنی۔ شر، گڑا من کلاس ء روگاں۔ اڑے ابتدا تو مرچیگیں اخبار وانتا، ایف ایس سی مزنیں اسٹوڈنٹ فیل انت۔ او من بھی انچیں اشکتا کہ اسٹوڈنٹ سک باز فیل بوتگاں، مردم گوشاں ایگزام سک سک بوتا یار۔ او ایگزام کہ سک بوتا کجا فیل نہ باں، مردماں زور داتا پہ نقلا۔ او یار، اے نقل ءِ روچا کدی بند نہ بی، اے بند بوتیں سک شر ءَ یار۔ نقل ءِ سسٹم یک وڑے بند بوت کن۔ چونیا؟ شپارس کہ بند نہ بی، ادا نقل کوا بند بی۔ ادا کہ شپارس ہستیں، مردم وتر چے جنجال کناں پہ وانگا؟ ادا ہر کس ڈگری ءِ کوشش ءَ کنگا ایں، ادا کس ءَ زانت ءِ ضرورت نہ ایں۔ او یار، تو راست گوشے۔ مردم کہ میرٹ سرا بلگاں، او مردم سک واناں، او نقل ءِ ہم ضرورت بھی نہ بی۔ دگہ ہم ہبرے یات بدارے، اے چکری ہم نقل بوتا۔ سب بچک سکتی ءِ وجہ ءَ پیل نہ بوتگاں۔ گڑا اے 16 چونی پیل بوتگاں؟ یونیورسٹی وامدار ایں، ہمے واسطہ بچکاں پیل کنگا ایں کہ اے دوبراں زر جمع بکناں۔ او یار، تو صحیح گوشے۔ مردم یک پیپرے ءَ کپی گوشی دوئیں پیپرانی پیسہ ایں بدے۔ اے و بلائیں کاربارے بیگا یار۔ بچکاں شما گپیا سرپد ات، مرچی پروگرام بوتا، اسلم ءَ اسپیچ داتا، چون گبرتا۔ ہئو، اسلم مدام انچوش انت۔ ہچ نہ زانت انگت ءَ میدان ءَ روت اسٹیج ءِ سرا، ایشی ءِ دوا ہمیش انت۔ ہئو، اسلم کہ چیزے نہ زانت، گڑا مئے شمئے وڑا اسٹیج ءِ دیما نندی، چیا لیڈری کنت چو؟ اپسوز، اپسوز، مئے بلوچانی نزوری ہمیش انت کہ وت چیزے کت نہ کناں، بلے دومی ءَ بہتام جناں۔ اسلم ءَ ہزار آپرین انت کہ جرأت ئے کت ءُ شتا اسٹیج ءِ سرا۔ منی تئی توکا اے ہاٹیگ نیست کہ من تو برواں۔ من تو دوئیں کہ شت نہ کناں، مردم دومی ءِ پاد ءَ چی ءَ چکاں؟ اے چیز شمئے نزا نئیت کہ اے چچکیں بلاہیں ہاٹیگے کتا۔ ما شما بس آئی ءِ ردی ءَ گندیں۔ ایرا تو، ایرا۔ من سیکو۔ نا سرپد، تو نزانے کہ من سیکل چلائینگ نزانی؟ من یبرے کہ سیکل اسٹارٹ کو زور واری منی گوما سیکل روتی۔ من راہ روی، تو کشے بوش۔ من راہ روی، تو کشے بوش۔ تو اکبری لوگا روگا ئے، تو اکبری لوگا زانے؟ تو زانے منا چی سمجھتا؟ من اکبری لوگا پٹت نہ کنی؟ کمال کنے۔ آئیں مردے پیداکیں، جستی کناں۔ ترا کار نی، ایشیا ما وتی اسٹائل ءَ جست کنی۔ اکبری لوگ کجائیں؟ گپ ءِ طریقہ ہمیش ایں، اے وڑ بدکلا گپ جنا، صحیح من گپ بجا، اے وڑ گپ جنا۔ اجان، ہاں۔ گاندھی جی ءَ چی گوشتا؟ من نزانیں چی گوشتا۔ گاندھی جی ءَ گوشتا کہ یک گلہ شماتے وا، وتی دومی گلہ دیما دے۔ من خیال نوں گرکے کم۔ ساچان۔ ہاں شبین۔ منی خیال ایشیا گاندھی جی نہ ونتا۔ و نوں چون کنے؟ نوں چپلاں دستا کنی تچی، سائیکل ءَ بیار گوں۔ سائیکل چلان نزانی من۔ میاری کن۔ بوشت۔ بوشت۔ ترا کلام نہ جاں۔ چو بینا شریں کار دستا نی۔ یک روچے مارا کشائینی۔ مجھے کلنڈ دستا بگیریں۔ شریں کلام جتا شو۔ چو تازی کچکے گا منی دمبا۔ شریں منا نکشتی کلام جتگا وا۔ ماگل، تو ہبرے ءَ سرپد ئے؟ اناں، چے بوتگ زاناں؟ مروچی پدا نقشہ نمدی یے داتگ۔ ترا اگاں دوست بیت، وتی دل ءِ ہبرانی بگوش، منی چیا تام برتگ؟ او تو راست گوش ئے، من ءَ دوست بیت ئے۔ نوں من وتی دل ءِ ہبر ءَ کاگد ءَ ہمراہ کنیں۔ دکان ءِ چوک نہ؟ او، اے چراگ ایں۔ توارے کن نا۔ بیا ادا گرک بو۔ ہاں، چی اے؟ ادا بیا گرک بو۔ تو اڑے وتارا کشت و ایر کو پہ وانگ، سیٹاں تو نہ برے۔ مے وڑ گرد عیاشی بکن۔ ہچ مہ وان، سیٹ ملی شر، نہ ملی گڑا وتی کلانڈے چشمک ءَ چما کن، برو تربتا، بگو وانگا منی چم کور کتگاں۔ راشون، نوان، من یک گریبیں مردمے اوں، شما سیریں مردمے، منی واستا وانگ سک المی انت۔ شما وان ئے شر، نہ وان ئے شر، آ شمئے مرضی انت۔ تو چہ شر زان ئے کہ ما ادا شہر ءَ وانگ ءَ نیاتکگاں، ٹیم پاس ءَ اتکگاں۔ ہئو، ما شر گندگاں، نہ گوش ئے کہ مات ءُ پت ءَ شالاں وانگ ءِ واستا دیم داتگاں، انچیں سوٹے گورا پورا منسٹرانی چکاں، پدا کریم ءُ میک اپ بندات کناں، نہ گوش ئے کہ تربت ءَ اتکگاں، پورا مسقط ءَ 20 20 لکھ روپی تنخواہ گرگ ءَ آں۔ مئے کرا زر باز انت، ہر جاگہ مئے بستار ہمیش انت۔ ہاں، ورگ مئے لوگ ءِ دپ ءَ کچک رساں، تئی پتاں نہ رساں۔ راشون، دپا سنبھال کا ہبر کن، من تنگر تئی پت ءِ نام نہ گے۔ من تئی پت ءِ نام گتا، چی کرے تو؟ ہاں بزدل، تچے گڑا چیا؟ بیا نا ادا۔ یل دے شیارے، بل بیا رواں من تو۔ براں۔ ہمے مرد نہیں کہ سیٹھ نقیب وام دیگا نہیں؟ ہمائی رنگی بارے موبائل چاہنے فوٹو ہے۔ چاری بارے۔ یہ ہمیشی۔ ہمیشی، ہاں؟ ہاں۔ اللہ، اللہ، من شمارا چی کرتا شمارا؟ مرچی وہدے اے وڑ کنے نہ کنے۔ من بلے چی کرتا شمارا؟ ساجن شے چست کن۔ منی گناہ و منی میار چی شما من جنگائیں؟ 3 سال ترا سیٹھ نقیبی وام پر۔ ترا سدے جندے پر نی۔ نوں بگو وامان دئے نہ دیئے۔ اچھا، تو وامانی گرگا اتکگیں شما، ہاں؟ سر بلائیں مردمی کنے، ہاں؟ غریب پہ گندے وامی نہ دیئے۔ بارش کشتی۔ وام لوٹے تو، ہاں؟ تو وام لوٹے۔ تو منا بچا۔ تو وام لوٹے۔ تو وام لوٹے، ہاں؟ یہ مزے تو منا بچا۔ ما تو پیسہ لوٹے، ما ترا دئی۔ وام لوٹے، ہاں؟ گوشت سنگ سر تو کئی دی۔ تو گر چی وچے؟ ما بیائی لٹے ورگا۔ بیا ادا من، بیا، بیا ادا من۔ منی لٹی چنی کاری۔ تو برات نہ؟ من دا۔ پریناز دیر کتے اتکا، بلے منا وانگ ءِ ہمت نی۔ وانگی ءَ وانگی ایں۔ وعلیکم السلام۔ او مئی نیمگا پرمہریں سلام۔ مدامی وڑا من وش و جوڑ آں۔ منا امید انت تو ہم وش و جوڑ بئے۔ منا ببکش کہ من ترا سک دلرنج کتگ، بلے منا ہم گوں تو مہر بوتگ۔ پیسر من تئی چکاس گپتگ، باریں تو گوں من دلا مہر کنگا ئے یا مسکرا؟ بلے نوں منا یقین بوت کہ تئی مہر دائمی مہر انت۔ من وتی ہیالا گوشاں، مہر مردما نام و دپ کنت۔ اگاں ترا منی دوستی ہست، گڑا منا بلوٹ و وتی نام گپت کن۔ ناز، من تئی نمدی ءِ پسو انوں دئیں۔ نعمان۔ ہاں، چی اے نعمان؟ ادا بیا، ترا گپے گوشیں۔ نعمان، ما تو دوئیں گریبیں مردماں۔ ما تو ادا وانگ ءِ واسطہ اتکگاں۔ تو راشونی ہمراہ، راشون وانوکیں مردمے نہ ئے، وتی پت ءِ زراں زوال کنگ ءَ ئے۔ تو بہتر ہمیش انت کہ بوان۔ بچار چراگ، ما ہر کسی ہمراہ بیں، منی زندگی انت۔ منی زر زوال بنت، بلی زوال بنت، ترا کار نی۔ واقعی تئی زندگی تئی مرضی انت، بلے ما اے نہ لوٹاں کہ راشونی گوما تئی زندگی زوال بہ بی۔ راشونی ہمراہی ءَ منی زندگی برباد نہ بوگا انت، بلکہ راشون منی وانگ ءِ خرچاں دیگا انت۔ ترا زد کیت کہ آ منی وانگ ءِ خرچاں دیگا انت۔ آ نہ وانی، آئی ءَ را وانگ ءِ ہچ حاجت نیست انت۔ آئی ءِ پت سکیں سیریں مردمے۔ تو ادا نہ وان ئے، باند روچ رو چے کن ئے؟ تئی پت گیرج ءَ کار ءَ انت۔ آئی ءِ ہمراہ مہ بی من چے بکنی؟ پت و داں من ءَ 5000، 5000 چے درد ءَ رواں؟ انگہ آئی ءِ ہمراہ اوں بلکیں منی چیزے دروکے۔ منی کار ءَ تئی سرپد کنگ، دیما تئی مرضی انت۔ بچار چراگ، منی دماگ ءَ گرم مہ دے، وتی راہ ءَ برو انگہ شتریں۔ آڑے بچہ ناگت۔ ہاں۔ کلپی ءَ بدار۔ منا جا۔ اے منی کلپیا۔ برو سیٹھ نقیبا توار کن۔ سیٹھ، سیٹھ۔ ہاں ناکو، چی تو دیم درد کتا پیداکے؟ سیٹھ، توپان اتکا، تا ڈنا لوٹگائیں۔ بندے بیتا چے مال۔ ما تچگا نہ، ما پیداکوں۔ ناکو! بیا منی کلپی ءَ بدار۔ مردم را دے وام گرگا، من کدی وام دئیں؟ ما وا کس ءَ را نہ داتہ، وا اتکگاں۔ اللہ! ابو! اللہ! اے ابو اللہ! اے ابو اللہ! اے ابو! دے منی کلپیا۔ گونڈو خالی کلام جتگ، بے عزت کو۔ گونڈو بروئے، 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 بروئے۔ ہلو۔ چی؟ آو، آو۔ پیداکوں، پیداکوں۔ چی بوتا؟ اڑے، منی پت ایکسیڈنٹ بوتا۔ من انو روگی اوں۔ چونیا ایکسیڈنٹ بوتا؟ من وت سرپد نہ اوں۔ منا گوشتے لوٹگا انو۔ یار، ہما کوارٹر وتی سامان بچین، برو۔ سعید، ما روگا اوں۔ پریناز ءَ نمدی نبشتہ کن، من تیوگیں حالاں بدے۔ بگو منی پت ایکسیڈنٹ بوتہ، ما نوں اشتاپ اشتاپی روگا اوں۔ شر، ہچ پریشان مہ بو۔ کلام بجا تو ایرت کے، بیا سرا بو گرک بو جلدی روک کے، مردم ما بنام باں۔ چارنی بلکہ نہ مرتا۔ مرتا کہ نہ مرتا بیا رواں۔ رندا میں کیسے سرا کپی تئی دل وش بی۔ زندگیں کہ چارنی، مرتا کہ چارنی۔ انگی زندگ بی پادو کہ بلکہ مارا چیزو کی داں۔ چونیں ناسرپدیں مردم یے۔ مرد ءَ را ما جتا، ایکسیڈنٹ کتا، مرد کپتا، تو گشے پادی کن بلکہ مارا انعام ہوتا۔ مثالی، بلکہ ما چیزے داتے۔ مثالے گڑا بابا بیچاری۔ گونڈو بیار، آپاں بیار گونڈو۔ کجا؟ یار، زندگی وا۔ اے چونیں نے؟ اے ہمیشی تو جتی، تا ایشی ءَ کشت، بلے اللہ ءَ نہ کشت۔ کلام ءَ، اے و منا کوشاری نہ گائے۔ کلام ءَ، ترا زانا اللہ بچہ دوئیں ٹیلگ نہ داتگا؟ تو کجا چہ آئے گئے؟ ترا زانا بچہ اللہ دوئیں ٹیلگ نہ داتگا، تو نہ گندے؟ تو من جیگا یل دے۔ چیا یلئی دیں؟ اشی جیگا یل دے۔ تو غلط ئے۔ من چون غلط اوں؟ من و چپیں دستے مردمے روگا بوتوں، تو راستیں دستے مردمے اتکے منا جتا۔ پھر نوں ایشیا من وتی و دستا روگا اوں۔ غلط ئے تو۔ انگہ اتکگے منا میاری کنے، منی جیگا گرے۔ چون من غلط اوں؟ تو نیکیں کار کون دستا کنے؟ راستیں نا۔ تو نان کون دستا ورے؟ اڑے راستیں نا۔ تو آپ کون دستا ورے؟ راستیں نا۔ تو نبشتہ کون دستا کنے؟ اڑے راستیں نا۔ تو ہیرات کون دستا کنے؟ راستیں نا۔ گڑا من راستیں دستا روگا اوں، نیکیں کاریا روگا اوں، گڑا من چونیا غلط اوں؟ اڑے اے گپ من نہ سوچتا۔ تو منی خیالا خرابیں کاریا روگا بوتے کہ چپیں دستا روگا ئے۔ انا، من و نیکیں کاریا روگا اوں۔ نیکیں کاریا روگا ئے، گڑا راستیں راہا بگر۔ برو۔ تو اڑے بچے ادا بیا۔ تو مرد ءَ را توار کو، پاد کو، آپ جا۔ منی لٹ وارینگ ءِ واسطہ۔ بیا سوار بی سائیکل ءَ۔ تو چہ نزانے جاگہ منی لوگ نشتگے؟ تو ترا کشت و ایر کو پہ وانگ ءَ، سیٹاں تو نہ برے۔ سنگت، تو کم مارشتی ءِ آماچ ئے۔ وانگ تھنا نوکری ءِ واسطہ نہ اِنت، وانگ ءَ چہ مردم ءِ زانت بڑی۔ او بزاں زانت بڑی۔ او، گڑا تو چے گوشتا؟ پہ چوٹ ءِ پادا کنگ ءُ سگریٹ ءِ کشگ ءَ مردم ءِ زانت بڑی؟ تو ادا وانگ ءَ اتکے، ما سگریٹ کشاں؟ تو اگاں سگریٹ مہ کشتیں تو من جیگ ہم نہ گتگ۔ آنڈے چی بو ترا؟ تو انو سارتے؟ ما ساروں، چراگ گنوکیں۔ چراگ گنوکیں؟ چونیا؟ آڑے سہی ایں کہ ما سگریٹ کشاں۔ سہی ایں؟ پلی سہی ایں، چی زم جاں؟ دگہ و زم نہ جاں۔ اگاں پت سہی بی ما ادا وانگ ءِ بدلا سگریٹ کشگا ہاں، گڑا ما نہ کشی؟ تئی پت ءَ و گوشتہ ما سیٹاں بہا زوریں، وانے نہ وانے ہچ فائدہ ئے نی۔ اناں اڑے پت ءَ اے وڑ نہ گوشتہ کہ ما سیٹاں بہا زوریں۔ بلے ساری ءِ چکر ءَ من تو فیل بوتاں، منا انچو لگی کہ اے چکر ءَ پت سیٹاں بہا زوری، نہ گوشتے کہ ما وانے۔ تو بلکنگ ءِ گپ ءَ جنے، بلے سیٹاں بہا زوری ءَ نہ زوری، تو گڑا منا وانگ ءَ چیے نیشت؟ اگاں بزوری پہ تو تئی واسطہ سیٹاں زوری، منی واسطہ و نہ زوری۔ اناں اڑے نعمان جان، تو اے گپ ءَ دل ءَ مکن، زھر مگر۔ اگاں پت ءَ سیٹ زو، ما یک سیٹے ءِ گرگ زورگ ءَ نیلیں۔ تو منی دوستریں مردم ئے، مستریں سنگت ئے، تئی واسطہ من لازم سیٹے ءَ گرائینگ ءَ۔ یک سیٹے ءَ زرتے، من سیٹ ءَ نہ زوریں۔ تو ہچ پریشان مہ بو، انشاءاللہ دو سیٹ لازم باں۔ تو بلکنگ ءِ گپ جا، اے حساب ءَ منی زندگی برباد ایں، باریں سیٹے زوری نہ زوری، اگاں بزوری و تئی واسطہ زوری، تو رئے تربت ءَ ہما گاڑیانی توکا ئے۔ اے حساب ءَ منی زندگی برباد ایں۔ پہ تو گیرج ءَ کار ایں، تو چی گوشے من گیرج ءَ برویں گوں ہمودا کار بکنگ گوں؟ زندگی برباد کو منی ءَ ردا۔ سگریٹ ءِ کشگ ءَ من تئی گوما گون ءَ تو انچو بوتوں۔ نوں برے چون بی؟ ٹیسٹی بی۔ بلے راشون۔ ٹیسٹی بہ بی ما چی لکھ، ما ہاک وانتا، کتاباں ما وانگا تو منی دست ءِ کتاب پچ گے۔ تو گو پہ تو سیٹ ءَ بہا زوری۔ اوشکا اودا بچا وائٹ بورڈ و کتاب ایراں۔ ما ہاک وانتا، بلکہ ما اگہ ٹیسٹ ءَ بدے نیگیٹو مارکس ءَ رواں۔ منا نہ لگی ما پاس بہ بی۔ واجہ تو پریشان مبو، تئی ذمہ منی سرا انت۔ ہما چو ٹیسٹی بو، تو لازم پاس بے، تئی سیٹ لازم بہا زورگ بی۔ اگہ نہ بو، گڑا تو نون بیا اے گپا منا بگوش۔ کواں روچی من تئی کارا نیتکوں، تئی کواں کارا من نیتکوں، تئی کہ من اے کارا نہ کنی، ہچ پریشان مبو تو۔ پکا گڑا میڈیکل سیٹ مارا ملی؟ چون مارا سیٹ نہ رسی؟ ادا پیسہ چلی، پیسہ، پیسہ سرا ادا چی نہ رسی؟ تو ہچ پریشان مبو، سیٹ منی و تئی آں۔ چراگ دی اشکے چشمک چمک شو کنا، نزانا کہ پیسہ لوٹی۔ آؤ، تو اے وشیں گپے جا۔ تو سگریٹ ٹالے گون بی دلا سرد کنی۔ اناں یار، منا سگریٹ گون نی۔ تو چونکا اے ہزاری بزور، تاکہ دگہ مارے یک فلمے ڈاؤنلوڈ کنگا بی، نوکیں فلمے اتکا۔ فلم ڈاؤنلوڈ کنگا بی۔ تو برو، سگریٹ بزور، بیا۔ ما تاکہ فلم ڈاؤنلوڈ کے بعد چارن نندا، سگریٹ کشا چارن دے۔ شر۔ اچ وھدے گندے منا کزائیگی، تو تچے، اے رندی گندے تو تتکے، تو لٹے ورگا تیار بو۔ اے رندی منا تچی، چاہینی گوں۔ یا۔ ہاں سنگتاں، کیا لوٹے؟ ای چونیں نمونہ ای؟ بلے شما لوٹے کیا منا گوشے؟ ترا لوٹگا نیا، گٹ بو۔ سلام جتا، ہر دو دکی در آگا دے در نئے۔ ابی شما چون اینے؟ شما اے گیٹ ءَ چیا بار بار ٹکے؟ برو سرپدی کن، منی دماغ ءَ ہراب کنگا، ورنہ من اورتی کنی۔ برو سرپدی کن۔ وش شر۔ تو تے بڑے لیڈر کتا۔ در نیائے نوں، نوں در نیائے۔ در اتکگے تو نوں۔ نوں در نئے، نوں در نئے نام ءَ نگی۔ ٹکے۔ آئی کرکت پدا چارگا ایں۔ اے شر نہ، شر کری کائیں۔ ٹکی۔ چون ءَ ٹکی نی؟ تو بو ٹکی پدا دارو کے۔ من ترے وڑی گوشی۔ تو مارے اود اوشتی نا۔ تو ادا ٹکی درت من گرینی۔ ہاں، وہی شر نہیں آئی۔ واجہ، کیا لوٹے شما؟ بار بار۔ شما واجہ، شما لوٹے کیا؟ واجہ، شما کیا لوٹے؟ کیا لوٹے؟ واجہ، واجہ، کیا لوٹے؟ واجہ، شما کیا لوٹے؟ ہاں؟ ما ٹکی ادا، تو اود چیئے سروک دیے، ہاں؟ بلے واجہ، اے گیٹ جنت کے لاکی تو لوٹے کیا؟ تو بھی ای و لاکیں۔ گڑا پک تو بگو ای شیرا گڑا کوا شتا؟ شما شیرا لوٹے؟ ما او شیرا ہا لوٹاں۔ ای بندیں گیٹی۔ ہاں۔ شیرا گیٹ آئیں۔ او شیرا جند منو۔ شیرا تو ہے، ہاں؟ جی او، شما چی استاد کگے؟ ترا سیٹھ نقیبی وام پر۔ تو وام نہ دیئے؟ شما سیٹھ نقیبی مردم ہے؟ ہاؤ، وامن گرگا اتکگا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جی تو جوڑے؟ برابر ہے؟ بیا واجہ، بیا۔ چار منی کوفہ۔ بیا واجہ، بیا۔ بیا واجہ، بیا۔ شما گڑا واجہ نام چیا نہ گرے؟ تو برو وام میں اسٹائل ہے۔ اسٹائل واجہ شما نام بگتی۔ وام شما ای روان چو چمبراں۔ آ نیگو؟ واجہ کشگا۔ گوات کشی واجہ، پنکھا بیارا۔ تو آپی چائے بلال بیار۔ بلے واجہ، بلے۔ وام لوٹے تو، ہاں؟ چے؟ کرے سیٹانی واما کرے تو گنڈا ہی ہے۔ ماما مسکرا کنگا تو منا واما چکر۔ تو منا اود چی گوشتی کا کتا آتا۔ واما آ مردے کا منا چکر۔ تو بیائے تا بہن، بابا بہن۔ تو وام کے، تو بنند، ہمو آرام سرا بنند۔ برشتہ بزور، برشتہ بزور۔ بل، بل، بل۔ بنند بزور، ما بزور۔ شر، شر، بزور، تو بزوری بنند نا۔ ہاں، ہاں۔ گپ جان، چونی واما، کئی واما، تی وام چی چکا؟ چونی واما، ما سہی نہ۔ تو سہی نہ؟ ما وام نام نہ گتا۔ اچھا، گڑا ای کئے کہ من اود چی گورجی کا گتا، تو واما لوٹی ہوتی؟ تو من والو گار تو آپ نہیں۔ سیدھا گپ جتی ہمراہ، کجی ہمراہ توار ہوتی؟ ہمراہ من واسطہ ضرورت ہے۔ ہاں؟ مصیبت ہے واسطہ کار، ٹھیک ہے۔ چی چکا تی وام؟ چونے وام منا؟ وام تو لوٹے، ہاں؟ چی چکا تی وام کا؟ واہ، دے من قسم ہے، مو وام جن نہ کتا۔ تو ساری اس کی اب تو منا دیر۔ تو وام لوٹے۔ تو وام نے، تو منی چی وام کو روا یہ بچا۔ سوار کن کیمرہ۔ کیا سوار کرے؟ یہاں کیا ہوتا منا گورجی کے کہتا وام لوٹی۔ واجہ نشتہ ادا آپ ہی بیار کو اندر سی۔ بس نہیں نا۔ تو وام لوٹے۔ ما وام نہ لوٹی۔ تر وام تر دیں۔ وام شو دیں ما۔ بس۔ گیٹ بند کو ڈنا درا۔ مرچی بعد قدم نہ دینے دا۔ کشت مارا یکی رو تو یکی کے پامی واما۔ چیت کو شمے وام بیائے۔ واما بدے، واما بدے۔ چشمک کپتا منی، چشمک یل دے نہیں، من خوشی کہ چشمک کا برینگو۔ ہاں، چی بو؟ چی بو؟ چی بو تو ہچ نہ گوشے، وام گتا؟ وام جستا مکان۔ ہاں، چون بو؟ من شتو مردار گئے واما، من گو واما بدے۔ گئے جیگا کپس بدے منی پادا۔ ہاں، گڑا باز بدے دا۔ شما باز دا گو من پیسہ نی۔ من گو وام ترا معاف۔ چو ما کتے واما گرا؟ 20,000 نہ، میں جندا کوشاری نا۔ بے گرن نی بیا، رواں۔ تو ڈن نہ نشتے کہ واما گرے یلہ دے۔ ملی، معاف کتگا، من گو معاف کتگا۔ شادی تو گوش بیا۔ برواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نہیں، نہیں۔ سر، اے منی زکات پاما۔ بیٹا، اے زکات غریبی مردمانی واسطہ اور غریبی مردمانی پارم زورگ با۔ سر، من ہم غریب بی ہوں۔ چار پیسہ من رسی، منی کوپک سبک بی۔ تئی غریبی ثبوت چی تو شما غریبی ہوں؟ سر، منی پہ دکانی، منا دگہ ہچ کمک نی۔ تئی ثبوت چی کہ تئی پہ دکانی؟ ثبوت و سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اے مئے زکات پاما۔ شما زچ سرپد نہ کہ ما چہ پہ دیم پارم زورگا نہ اوں؟ سر، ترا چہ منی پتا فون نہ کتا؟ تو زاں چہ کئی چکے؟ سر، من میر انور ءِ چک اوں۔ ہو، ہو، انچو بگو تو میرے چکے۔ حمزہ، چائے بیار گو حمزہ۔ نا سر، چاہ بل، ما کمو اشتاپی آں، ما رواں، ما چاہ نہ وراں۔ سر، گڑا مئے پارما۔ شر سر، وشی۔ مہربانی سر۔ تو انگا نشتگ ئے؟ چیا وتی وقت ءَ زوال کن ئے؟ بغیر ثبوت ءَ پارم جمع نہ باں۔ برو انگا پہ وتا کار ءُ دندائے بچار۔ بغیر ثبوت ءَ جمع نہ باں یا کہ بغیر شپارس ءَ جمع نہ باں؟ تو ادا چیا اتکگ ئے؟ تو وان ئے ادا چی کن ئے؟ منی پت ءِ واہش انت کہ من ڈاکٹرے جوڑ بہ بیں۔ تو چی گوشت؟ تئی پت چہ کارا انت؟ منی پت دکانے۔ تو دکانے ءِ چکے، ڈاکٹری لوٹ ئے؟ دکان ءِ چکارا انوگی دور ءَ چپراسیگی پوسٹ نہ رسی۔ دھکان چک ءِ واسطہ ڈاکٹری جوڑ نہ بوتا۔ Get out. نقش، دلا دور مہ دئے، مرگ ہر کسی سرا ہست ئے۔ تو پت ءِ مستریں چک ئے۔ تو کہ دلا دور دئے، باقی گونڈواں کئے سنبھالی؟ تو انوں وانگا مرو، تو ہمدا پت ءِ کاراں بکن۔ ابو، اے شوما منا سک جا۔ باریں منی اڈ و بند چونا۔ ابو، پشتی۔ باریں مارا سیول زوری و انگا شریں۔ کراچی ءَ روگ مہ پڑی۔ گندے سیٹے بکشتیں، منی تماشا دکان منی بو۔ بچا او ناگت، او ناگت، بچا او ناگو، او ناگو۔ ہاں سیٹھ، کشت مارا شوما۔ مارد گوں سیٹھ، دکان ءَ بچار گوں ما دمے کنی کائیں۔ منی اڈ و بند چون رپتگ کہ گوں ما۔ منا کشت شوما۔ وام لوٹے؟ ہاں؟ وام لوٹے؟ اللہ، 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 اللہ۔ او ناگو، ناگو۔ او ناگو۔ اے سجہیں بازار ءِ توکا تو منا نام دپ کت یل داتا۔ شیرا منی وامدار، شیرا منی وامدار، بجنی، وامدار۔ بجنی، بجنی۔ ولا، لا، لا۔ ولا، لا، لا۔ ہاں؟ کیا تو وامدار تو وام کیا؟ ہاں؟ وام کیا؟ کیا وام تو وام تو لوٹے تب بھی وام دیا۔ مجا، مجا، لا۔ وام دے۔ ابا، لا، لا۔ نو مجا، نو مجا، نو بس، نو مجا، نو مجا۔ سیٹھ یکے مانگتا جئیں۔ تو وام لوٹے نا؟ مرچی و بعد گندے پہ وامے گرگا تو منی نیمگا یک مردمے دیم the تئی ایر نئے۔ دگہ جاگہے بچتا کہ تو منا دگہ جاگہے جنے؟ دگہ کجا جنے؟ جاگہے بچتا بچا۔ واما منا تو بھائی، زر لوٹے من ترا دئی۔ اگہ چیز برے، دکان تئی جندے گی۔ ماجا، ماجا۔ ماجا، ماجا، نو بس ایں۔ یقینا من تئی سرے تہا جئی، تو سک وام لوٹے۔ نو بس ایں۔ بس ایں، مرچی بعد تو وامے رندا یا مردمے دیم the تو ایر نئے۔ راہ نبی تو بھائی۔ وام دی۔ رندا مردم دیم the تو وام دا۔ او ناگو! او ناگو! بیا چست کن۔ اللہ، اللہ، اللہ! مت کدے کمو۔ سیٹھ ترا وتی گو پروشتگی یلہ داتا۔ او تو ہلاس ئے۔ سیٹھ ترا سک جتی۔ تو لپش منا دیمو۔ لپش بدے۔ ہاں سیٹھ، من ترا چی کو؟ جوان کہ من ترا چی کو؟ یکے ادا بے من بکشی تو من پچ نہ گرے۔ برو پٹی بیم دست پروشتے دست پٹی کنی۔ دھکان چکارا انو رسگی پوسٹ نہ رسگی پوسٹ نہ رسگی پوسٹ نہ رسگی۔ دھکان چکے واسطہ ڈاکٹری جوڑ نہ بوتا۔ دھکان چکے واسطہ ڈاکٹری جوڑ نہ بوتا۔ گریبی یک بلائیں بیماری۔ منی قدیں مردم وانگاں، ما ادا دھکانی اوں۔ لہتیں مردم چہ شومی ءَ جا تو نوانتا دھکانی آئے۔ بلے اے منی مجبوری، آ منی مجبوری ءَ نہ سمجھاں۔ ہلو۔ ہلو، چالیں ٹیٹے وشے برابرے ٹھیک ٹھاکے، طبیعت وشیں؟ من جوڑ وش، تو چون ئے؟ حال کن باریں منی پت جوڑ وش ایں؟ اللہ ءِ لاکھ لاکھ شکر ایں، ڈاکٹر ءَ من شتگوں، ڈاکٹر ءَ گوشتہ تئی جگر رے۔ ہلو، ہلو، ہلو۔ ہلو، تئی پت جوڑ وش ایں؟ منی پتا بگو 30,000 زر دیم دے کہ منی ایگزام بوگے، منا فارم پر کنگی ایں۔ شریں گوشن نے۔ شر، شر گڑا پتا سلام کن۔ وش ایں۔ ساچان، مرچی نقیبی دکان ءِ دپا سندھی پنڈوکے نشتا۔ گڑا دئیے بدے۔ کلام ءَ من نوں چیا دئیے بدین نے؟ زن من لاپ پوچ کنگا ایں۔ دئیے بدے، اللہ کار شر کن۔ انا، تو بگو منی کوہاں کار زنے خراب ایں۔ مثالے۔ تو ہر جاگہ کہ وتی ہمے شومیں مثال ءَ دئے، منی سرا قضائے کیت۔ من ءَ دگہ زر گون نے، من 5 کلدار گون، من دئین نے۔ اے سندھی پنڈوک سیٹھ نقیبی رنگا ایں۔ منی خیال ءَ سیٹھ نقیبی رنگا ایں۔ سوچے برواں دکانا۔ ہچ باور نہ بی، فکس پورا سیٹھ نقیب ایں۔ سندھ ءَ من خیال ءَ براتے بوتا۔ ست ٹیٹ کمائیتا من خیال ءَ، پنچی چو چانپت برواں۔ پدے حالا وتی کنچتیں سرا تو ادا نشتگ ئے، سیٹھ نقیب کجیں؟ سیٹھ نقیب ڈن ءَ نشتہ، دست ءِ گٹا ایں۔ کلام ءَ، اے سیٹھ نقیب ڈن ءَ چو نشتہ پری حالا ایں؟ ما گو سندھی فقیرے بلکیں۔ ما پنچی دا ظالم وتی جیب ءَ جا۔ ارے وتی پنچی آئی پگری۔ آ بھائی سیٹھ۔ چی بو ترا؟ تو چی، ترا کے چو حالا کتا؟ آ سیٹھ، بدے حالاں باریں، تو چو پنڈوکا ئے؟ حال ہمیشاں، تیوگیں نو اتکاں، من یک یک ءَ وتی وامی دات، انو کم صبرا در متی برا دے۔ ترا پیسہ رستاں؟ ناگو! ہمے چرئی ءَ بیار گو۔ اے چرئی ءَ واپس کنے ہو؟ سیٹھ، بلے تئی چشمک ءَ من بریں گو، تئی آخری نشانی من کرا بی۔ کم صبرا در۔ اوہ۔ دے سیٹھ۔ ہاں۔ ہاں۔ تو من نیمگا داشتا۔ 8000 زورے، ما 8 نمبرے دپائی دئی۔ اگاں 12000 زورے، گڑا چاری گوما گونی دئی۔ سیٹھ، تو منی سرا داشت، تو بنگارا من چی کتا تنے؟ ہاں؟ اے چونی وڑی تو کتا؟ ترا من راہ داتا وامانی گرگا؟ ہر یکی کیت ادا من ٹپی تو تو وام شر گتا۔ اتکگے کہ سیٹھ من چی کتا؟ سیٹھ تو چرئی دیمر چو منی نیمگا کتا، من وتائی واسطہ کارا بوتگوں۔ تو چشمک منا دے۔ چشمک بزور، قربانی تئی واسطہ۔ پاد شکل گم کا۔ پاد گم کا چی؟ ما چی کتا؟ پاد شکل گم کا دے۔ شکل گم کا۔ چرئی نہ جی۔ شکل گم کا۔ شکل گم کا۔ ما تئی واسطہ کارا بوتگوں۔ تو بجنی من بے عزت کنگا، تو مر تو، تو، تئی کردار میں تو جان۔ بجنی تو، بجنی۔ پاد شکل گم کا۔ پاد۔ پاد شکل گم کو تی۔ برے۔ بکن نیکی، بکن نیکی، شمئے نیکی دیما نہ، ما ترا عذاب کتا تئی وامانی گرگا۔ شکلا گم کن دے۔ ابو رواں، سائیکل چالو کن۔ شکلا گم کن۔ ایکا۔ بس، بس، پاد میا۔ تئی طبیعت چون انو؟ اللہ ءِ لاکھ لاکھ شکر ایں، ڈاکٹر ءَ من شتگوں، ڈاکٹر ءَ گوشتہ تئی جگر رے۔ خدا ہیر بکن۔ تئی چکاں منی سرا پون کو، 30,000 کلدار دیم بدے، منی چکاس بوگا۔ بلے من گوشیں وتی چکا بگو کہ من جوڑ نیاں۔ اناں، ما وتی چکا تعلیم دئیں۔ مات و پت ءِ فرض چک ءِ تعلیم دیگ۔ من وتی چک ءِ واسطہ پیسہ دیم دئیں۔ پیسہ تو چکا کارے؟ من وتی لوگ و جاگہاں باقی چک ءِ واسطہ پیسہ دیم دئیں۔ تو گڑا کجا نندے؟ منا جاگہ رسیت۔ منی چک اگاں ڈاکٹرے جوڑ بوت، چشیں جاگہ منا ہزاراں رسیت۔ جاگہ بہا کنے بکن، بلے اے پیسہ بزو تی علاج ءَ بکن۔ من وتی زراں وتی علاج ءَ پہ زوال نہ کئیں، من وتی روچ وارتگاں۔ چو مگو، اللہ مالکے۔ اگاں من مرتوں، منی جاگہ چارشنبے ءَ لوٹتا 3 لکھ ءَ، 2 لکھ منا سردوئی پر، اور 5000 کلدار منڈی ءَ منا پر، اور 30,000 کلدار منی چک ءِ واسطہ دیم دے، اور باقی وتی کرا ایر کن منی چک ءَ، منی چک ءَ۔ دلا مزن کن، ترا ہچ نبی۔ نوں مرو من سیٹھ ءِ کاہ برگی ایں۔ برو، ترا اللہ مدد۔ وہدے من نندئے ہوکا ترانگ ہزار کئے، وہدے من نندئے ہوکا ترانگ ہزار کئے۔ تاجر روشنا ٹوٹل آئے کار نہ کنے۔ چیرا برو، شافٹا پچ کن، کرونا پچ کن، آ سیڈ کمانی بر، اے سیڈا، ایکسرا پچ کن، اشرا پٹ کن۔ ساجد روچا ٹوٹل چتیں چون دیما روئے، چون ترقی کنے؟ پدا برو 14 گوٹی بیار، 22 رنگ پیکسا بیار۔ برو گاڑی چیرا، گاڑی سسٹم وسٹم پچ کن، جلدی کن۔ نقش کئے؟ نقش منوں۔ زویتی کتے، اے کاگد ءَ دستخط کن۔ بیا کہ دمانے بلکنا مئے ہوش و سار کئے، بیا کہ دمانے بلکنا۔ اے و شالا چہ اتکا؟ الم اے نمدی پری نازے بی۔ باریں سیڑیا۔ مہرانی شاد لولیو نازینک من جناں۔ پر مہریں سلام، دروت و سلام ءَ رند، من وش و جوڑ آں۔ منا امید انت کہ تو ہم وش و جوڑ ئے۔ تئی گڈی نمدی منا سر بوت۔ من تئی روگ ءِ ہالا سرپد بوتاں۔ تئی پت ءِ بیران بوگ ءَ منا سک باز درد بوت۔ بلے اے دگنیا ات، ہر کس ءَ یل کنگی و روگی انت۔ منا مروچی گوں تو کارے کپتگ۔ منا 20,000 کلدارے درکار انت۔ منی پت کمو تنگ دست انت۔ منی پت ءَ ابید منی نزدیکیں مردم تو ئے۔ پمیشکا من وتی دست پر تو شہار داتگ۔ اگاں تئی دست ءَ بوت نہ کنت، من دلگران نہ باں۔ منی اکاؤنٹ نمبر جھلا نبشتہ انت۔ حب دارگی ایں، ما ادا وانگا اتکگاں۔ باید ہمیش ایں کہ ما وتی زراں زوال مکناں۔ زر ءِ ہرچ کنگ سک وش ایں، بلے کمائینگ سک گران ایں۔ من وا یک جستے کو، تو چو ملائیگا منی سرا وانگا ئے؟ منا وا وانگ ءِ شوق ءِ جند کہ نی۔ گڑا پرچا ادا اتکگ ئے؟ وتی زراں زوال کنگا ئے؟ من کجا ادا اتکگوں؟ منا وا زور دیم دیگ بوتا۔ بس ہمینچو شر بو کہ ادا منا شریں دوستے وا رست۔ ترا گوں تئی دوستاں من گم کتا۔ تو کالی منی قصہ ءَ گوش بدار۔ اڑے گوش کہ من نداریں تئی بکواسی قصہ ءَ۔ سعید، آ جنک ءَ را پیسرا یک دوستے بوتگ، بلے آئی ءَ نوں دوست نداری۔ آئی ءَ رد دیگا ایں، آئی ءَ گوشی کہ تو منی دوست ئے، آئی ءِ زراں لٹگ ءُ ورگا ایں۔ من ءَ گوشی کہ من 20,000 کلدار لوٹاریناں، من تو دوئیں نیم آں۔ تو گوش ندارئے، بلے من وتی قصہ ءَ گوشیں۔ دیما اے وڑ بو کہ پری ناز منی گوما سانگا ہم تیار انت۔ چی؟ تو چی گو؟ جنک ءِ نام کئے انت؟ چی بو؟ آ تئی دوست تو نہ انت؟ اناں، اناں، ما چو جست کو، جنک ءِ نام پری ناز انت؟ ہئو، پری ناز انت۔ منا سک دوست بی، منا ہم سک دوست داری۔ ہئو، ہئو، تو نشتگ ئے، منا کار است گڑا من رئیں۔ ایشی چو کو؟ منی کرا آتیگ ءِ واستا زر نیست۔ منی روچی بھتہ 100 کلدار انت۔ من چہ کجا زر کاریں؟ بلے پیسر ہم پری ناز منی کرا ہچ نہ لوٹتا۔ من الم زر دیم دیں۔ من سیٹھ ءِ کرا وام کنی ءُ زر دیم دیں پری ناز ءِ واستا۔ چو ما ہچ وڑا نیلاں کہ پری ناز نقشہ رد بدنت ءُ زرانی ببا۔ استاد۔ ہاں۔ استاد، 20,000 کلدار منا وام بدے گوں۔ ترا 2 ماہ نہ بیت، 30,000 ساریا داتت، 20,000 ترا پدا بدئیں؟ استاد، منا پیسہ سک ضرورت انو۔ انو منا 20,000 کلدار بدے گوں، من ترا دئینیں پدا۔ پدا اے برے من ترا 20,000 دئیں۔ ہمے واسطہ کہ تئی پت سکیں شریں مردمے بوتا، منی کرا کارا بوتا۔ ہمے واسطہ ترا 20,000 کلدار من دئیں۔ گندے، سبگینے گوک بستگا روچے سرا۔ ما زانی واجہ منا مرچی کشی۔ تو کجا بوتگے بلے؟ واجہ۔ مرگ واجہ۔ سبگیں گوکاں بستگاں ہمائے روچ سرا، نہ تو کائی بچی داتگا، نہ تو آپی پٹے دیما داتگا، ہمائے سبگیں بازار گار بوتگے۔ شمار ہبر دیے شما گوشے واجہ گندگی نی ہبر دمارا۔ اچو مردم کنتی؟ واجہ، من دکہ ناگمانی جنازہ بوتگوں۔ ارے کلام بے تو ساری من بگوشتی ناگمان چی بوتا؟ تو من حال بیت ساری مات کہ تو جنازہ دگہ آئیے گا۔ واجہ، دکہ ناگمانی جگہ ریش بوتگاں۔ دیر انت، انو وپاد کتا۔ ارے ابا ناراض مبو، تو چک کے بتر شماتی جتا۔ برو، گوکاں کاو بوچ کنو پدا۔ موبائل۔ ارے سعید ہم مسکال داتا۔ بھائی رینگ کنی۔ ہلو۔ ہلو، چی حال ایں؟ جوڑ وش اوں، تو چون ئے؟ گپا گوشدار، گپ اش انت کہ تو نوں پری ناز ءَ یل کن۔ جی؟ تو من اگاں دوستی سمجھے، ایشی ءَ یل کن۔ سید ابری جند چی ایں؟ تو صاف صاف بگو۔ تو چی ءَ نہ سمجھے؟ تو پری ناز ءَ یل کن، آئی ءَ گوں دگہ یکے ءَ مہر انت۔ بے وفا۔ ہے حسن دغاباز، ترا دل ممداتے۔ ہے حسن دغاباز، ترا دل ممداتے۔ انچو کہ منی حالے، انچو کہ منی حالے، کسے حال مباتے۔ اے حسن دغاباز، ترا دل ممداتے۔ اے حسن دغاباز، ترا دل ممداتے۔ من وار تباہ بوتوں، ترا ہچ خبر نے۔ من وار تباہ بوتوں، ترا ہچ خبر نے۔ او بے وفائے دوست، ترا راہ سر نے۔ انچو کہ دلوں ستکا، انچو کہ دلوں ستکا، تئی دل ہم سجاتے، تئی دل ہم سجاتے، تئی دل ہم سجاتے۔ اے حسن دغاباز، ترا دل ممداتے۔ اے حسن دغاباز، ترا دل ممداتے۔ وہدے کہ منا گندے وتی دیم تو گرے، وہدے کہ منا گندے وتی دیم تو گرے۔ گوشے منی دلارا بگوش چون دلبرے، ظالم پہ منا کمے، ظالم پہ منا کمے، ترا رحم بباتے، ترا رحم بباتے، ترا رحم بباتے۔ اے حسن دگاباز، ترا دل ممداتے۔ اے حسن دگاباز، ترا دل ممداتے۔ او بے وفا نزانت دگا گوں منا کنے۔ او بے وفا نزانت دگا گوں منا کنے۔ مہرا غلام رسول شموشے گلا کنے۔ اے مہر منی دردے، اے مہر منی دردے، آواز بباتے، آواز بباتے، آواز بباتے۔ اے حسن دگاباز، ترا دل ممداتے۔ اے حسن دگاباز، ترا دل ممداتے۔ انچو کہ منی حالیں، انچو کہ منی حالیں، کسے حال مباتے۔ اے حسن دگاباز، ترا دل ممداتے۔ اے حسن دگاباز، ترا دل ممداتے، ترا دل ممداتے۔ ترا دل ممداتے۔ ترا دل ممداتے۔ ترا دل ممداتے۔ حالاں بدے چراگ جان، مرچی رزلٹ پیداک انت، تو چے گوشے، سیٹا گرے؟ آو یار، الحمدللہ، من درسیں سوال زانتاں، من ٹیسٹ ء ہم تیاری کتگ ء، منا وتی سرا بھروسہ انت۔ آو یار، منی ہم پیپر ہراب نہ بوت، بلے لہتیں سوال منی سمجھا نہ ات، من شرط کشت۔ آو یار، منی بھی ہچ سمجھا نہ ات، بلے من انچو زبر رنگ کو۔ گورم ترا اس کا یا کتاب دیمایاں، ای وڑا تئی کوا ذہن نہ کیتی، تو وانوکی مردم نہ ئے۔ افتخار، تو پریشان ئے، اے نہ کہ ما درست پیل آں۔ چراگ، گپے زانئے، منا پہ تئی واسطہ یک نہ وشی حالے بی۔ افتخار، زانئے ہبر جند چی ایں؟ چراگ جان، سے روچ ء پیسر تئی پت ء وفات کت۔ منا یار روگی انت۔ منا کرایہ گون نی۔ شمئے تو کسے ہستے منا 2000 کلدار زر بداں؟ رشید، تو چراگ ء 2000 کلدار بدے گوں، بلے رو۔ افتخار، منا یار انو پیسہ گون نی، ما وتی پیسہ پتے واسطہ موبائل کتاں۔ گوہرام برے تو وڑے بکن۔ منی کرا یار پیسہ کجیں؟ زی منا 2000 کلدار گون ما بوٹ کتاں۔ نوں ماہ آخری ایں، ہما 1 تاریخ ء منی زر بیایاں۔ افتخار، تو یار چراگ ء وڑے بکن گوں۔ منا کہ 2000 گون آں۔ من اگاں اشرے 2000اں بدیاں، من باندا کجا اشی رندا کپاں پہ 2000انی واسطہ؟ منی گوما با نبی۔ بس، شاباش یار شمارا، شمئے سنگتی ء را۔ نہ لوٹاں ما شمئے کرا ہچ۔ تو راشون ادا نشتگ ئے؟ من ترا کوا کوا نہ لوٹتا۔ تو سہی ئے پارٹی ءِ میڈیکل ءِ سیٹ برتگاں اور من تو پیل آں۔ سہی ئے؟ چی؟ تو چی گو؟ بچکا سیٹ برتگاں میڈیکل ءِ؟ ہو، سرپدی ءَ من سرپد اوں۔ بلے من پتا را فون کشت، پتا گوشت، تو سیٹ در گیج، زورگ منی کاریں۔ گڑا من سوچتا کہ چراگ ءَ پیسہ ءِ کاریں، لکے کپے دئینے، سیٹ ءَ یلہ داں۔ منی کار و بی، تو وتی ایرا برو، وتی واسا سیٹے وڑ کن۔ چی؟ یک سیٹے؟ آ بی تھنا تئی واسطہ؟ آ روچی تو چی گو؟ اگاں پت سیٹ زوری، دو زوری، یکی تئی، یکی منی۔ مرچی تو اے گپ ءَ جنے؟ مئے سنگتی کجا شو؟ چی گو یار، سنگتی؟ ہستے منی تئی سنگتی، ایک شو تئی سنگتی کٹتا۔ پتا سیٹ بہا زرتا۔ اگاں من ڈاکٹر لگتوں، ترا من یل نہ دئیں۔ تو منی چپ راستی ئے انشاءاللہ۔ چی؟ چی؟ اے گپ ءَ ساری تئی گٹیاں شکل بچارتے۔ ما شالا اتکگوں تئی چپراسی بنگ ءِ واسطہ۔ اے ترا چاریں روپی است من تئی ہمراہ بوتگوں۔ تئی دگہ کئے ہمراہ بو؟ چی گو؟ تو مکی جنے؟ اڑے شمئے سرا منا بزگ بوتا، شمارا من چتا آرتا گوں شالا۔ تو گوشے کہ من ترا وتی ہمراہ کتا۔ تو منا وتی ہمراہ کتا؟ تو من میارتا تو گیرج ءَ زری بوتگ تے۔ ہمراہ کتا۔ اے بوٹ، اے گود پر کاٹن گورا کئی برکتا؟ منی برکتا۔ چمودا اتکے کہ من ترا وتی ہمراہ کتا۔ چاریں برو۔ من تئی نوں ہمراہ نہ، برو تو سیٹ بزو۔ برو ورے سیٹ ءَ بگر۔ من وت سیٹ ءَ بہا زوری۔ تو ہرچی کت کنے برو بکن۔ برو سیٹ بزو۔ یار، چراگ ءَ گوں اے شومیں ہمراہ مبو۔ من بلاہیں غلطی کو، شومیں ہمراہ بوتوں۔ مات ءَ من ہمو مایا 5000 دا، اے بھی شتاں، آ شومیں بھی شتاں، سیٹ بھی نہ ملے۔ چی بکئیں نوں ما ملک ءَ بوتیں۔ افسوس۔ مئے دراہیں پجرگیں توکا چہ تھنا تو میڈیکل ءِ سیٹ گپتگ۔ من سرپد اوں کہ تئی پتا وفات کتگ۔ ترا پیسہ ءِ درکار انت، منا سیٹ ءِ درکار انت۔ ہئو، تو راست گوش ئے، پیسہ ءِ منا سک درکار انت، بلے سیٹ ءِ دئیگ منی دستا نہ انت۔ سیٹ ءِ دئیگ ادارہ ءِ کار انت۔ ادا چے نہ بیت؟ تو لہتیں پیسہ بزور، اے سیٹ ءَ یل دے۔ آنگو ترا کار نے، ادارہ ءَ منی پت وت ٹہینی۔ ہئو، من راضی اوں، چیا کہ منا پیسہ ءِ سک ضرورت انت۔ گڑا تو اے بیگ ءَ بزور، ایشی تئی واسطہ مزنیں پیسہ مان، تو آ بیگ ءَ نوں منا دے۔ پانگی بدے۔ جندا بزان ہرچی منا زانگی بدے۔ جندا بزان ہرچی منا زانگی بدے۔ دردی بدے، زہیر بدے، ترانگی بدے۔ دردی بدے، زہیر بدے، ترانگی بدے۔ ارے، اے تیوگی تنگ رونگی۔ سیٹھ نوشی دگہ دکانی بداری۔ یک دکانی گو مچی بی ادا۔ دیوانگی جہان وتی وانگی بدے، جندا بزان ہنچی منا زانگی بدے، جندا بزان ہنچی منا زانگی بدے، دردی بدے، زہیری بدے، ترانگی بدے، دردی۔ ارے، انو من دمے کنگا نشتگوں۔ سیٹھ منا بگندی پدا گوشی شما کار نکنے۔ من و انسانی اوں۔ چراگ، تو کدی اتکگے؟ چراگ، او چراگ، تو ہچ نہ گوشے۔ منی پتا وپات کتا، تو منا حال چے نہ داتا؟ تئی پتا گوشتا من وپات بوتوں، منا چیزے بی، منی چکا حال مدے، اودا وانگی خراب بی۔ منی پت وپات بوتا، شما منا حال نہ داتا کہ من جنازہ ءَ بیائیں۔ دلا مزن کن، اے موت یک کسی سرا استیں۔ موت و ہر کسی سرا استیں، بلے افسوس ہمیش انت کہ من پت ءِ جنازہ ءَ موجود نہ بوت۔ نوں ہرچی بوتا شتا۔ تئی پت ءِ واہگی بوتا تو بوانے ڈاکٹرے جوڑ بہ بئے۔ تو وتی وانگ ءَ یل مدے، پدا بوان۔ نوں من نہ وانی، منا وانگ بس انت۔ مریں انچیں اسکولے ءَ وانیں دو چک بزگ انت۔